سلطان، تراك مصختها وعطيناك وجه. اطلع برا، يلا اطلع. اطلع يلا. يبا اقسم بالله العظيم انا لاقي رصاص بحمام حيدر. شوف، ما طلع سليطين ولد ابوي اذا ما طلع حيدر وراه شيء. ايه. اكل تبن سليطين. الغدا جاهز، يلا قوموا تسمموا. ايوه. طليل، هذه مو ال note مالتك؟ ايه. هذه شنو؟ هذه خريطة. اوف! Bombing that targeted the International Media Centre in Bromley, London, claims the lives of two people. The blast took place in the والله حرام، afternoon شياب، اطفال، حريم. today. A hospital مين يسوي spokesman كذا؟ told the BBC لقيت هالخريطة the موجودة death بالنوتة toll مالتي على stood مكتب at حيدر. civilians, while nine شنو؟ people had been injured. قلت لكم بس ولا واحد فيكم صدقني. One man وكان said التفجير he توقيته still على could not الخريطة. hear because of the sound of the blast. Another man said he had been rescued after being trapped under the rubble. ايش فيكم؟ The police is still investigating, following several leads. ايش علاقتك بالتفجير؟ ها؟ شنو هذا؟ ها، احنا اللي نسألك حيدر. شنو هذه؟ شنو هذه؟ خوينم انا. انت هي هي هي، قاعد تبربر علينا بالحكي. انا لاقي رصاصة بحمامك، ما حد قال لي، بس الشباب ما صدقوني. اقسم بالله ما ادري عن شنو قاعد. حبيبي حبيبي. جاب. تجنيت يا وي بوليس، احنا ربع، احنا اخوان، مالي غيركم يا الربع. حيدر جنيت؟ ساكت؟ امشي قدامي، امشي قدامي، امشي قدامي. وين اروحك؟ وين؟ امشي قدامي. وين وداكم؟ احنا بغربه. قدامي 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 يا حيوان. والله. ما تقول بعدي. الله، مو انا يا خوينم. What do you want now? Oh my God, what's wrong? Who did this to you? You're bleeding. What happened? Do you trust me? I do. Can you hide me at your place? Yes, of course, come.